السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ رب العزت کے فضل و کرم اور عنایت کے ساتھ آج کے سبق اور ویڈیو کا آغاز کرتے ہیں۔ جیسے کہ ہمارے دیکھنے والے ویورز کو معلوم ہے کہ الحمدللہ ہم نے قرآن مجید کا 26واں سپارہ شروع کیا ہوا ہے، اور 26ویں سپارے کی سورۃ الحجرات کی ہم نے پچھلی ویڈیو میں ابتدا کیا تھا، اور پچھلی ویڈیو میں ہم نے سورۃ الحجرات آیت نمبر 10 تک مکمل کر لیا تھا۔ آج ہم یہاں سے آگے پڑھیں گے۔ سبق کے آغاز سے پہلے تمام دیکھنے والے ویور سے گزارش ہے کہ برائے مہربانی ہمارے چینل قرآن ٹیچر کو ضرور سبسکرائب کر لیجئے۔ اللہ رب العزت آپ تمام کے مسلمانوں کا روزہ اپنی بارگاہ رحمت میں قبول و منظور فرمائے۔ جزاک اللہ خیرا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ سورۃ الحجرات مکیہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الذین آمنوا لا یسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء۔ میم کو اس نون سے ملائیں گے، اس نون کو ادغام کے قاعدے سے نہیں پڑھیں گے۔ نساء من نساء عسى أن يكن خيرا منهن ولا تلمزوا يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهن ولا تلمزوا۔ چلتے ہیں اگلے صفحے کی طرف۔ انفسکم ولا تنابزوا بالألقاب بئس الاسم الفسوق۔ سین کو آگے لام سے نہیں ملائیں گے، بلکہ لام کو ہم نے اگلی سین سے ملانا ہے۔ لام کے بعد الف موجود ہے، لیکن اس پر دیکھیں چھوٹا سا گول دائرہ ہے، یہ بتلا رہا ہے کہ یہ الف نہیں پڑھا جائے گا، لہٰذا اس لام کو ہم اس سین ساکن سے ملائیں گے۔ کیسے پڑھنا ہے؟ بئس
الاسم الفسوق بعد الإيمان ومن لم يتب فأولئك هم الظالمون. يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا أنفسكم ولا تنابزوا بالألقاب بئس الاسم الفسوق بعد الإيمان ومن لم يتب فأولئك هم الظالمون. يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم. يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم. يا أيها الناس إنا
خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير. قالت الأعراب آمنا قل لم تؤمنوا ولكن قولوا أسلمنا ولما يدخل الإيمان في قلوبكم. चलते हैं अगले सफ़े की तरफ। وَإِن تُطِيعُوا اللَّهَ ورسوله لا يلتكم من أعمالكم شيئا إن الله غفور رحيم. إنما المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا وجاهدوا بأموالهم وأنفسهم. وإن تطيعوا الله ورسوله لا يلتكم من أعمالكم شيئا إن الله غفور رحيم. إنما المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله أولئك هم الصادقون. قل
तुअल्लिमून अल्लाह बिदीनिकुम वल्लाहु यअलमु मा फिस्समावाति व मा फिल अर्द वल्लाहु बिकुल्लि शैइन अलीम। यमुन्नून अलैका अन अस्लमू कुल ला तमुन्नू अलैया इस्लामकुम बलिल्लाहु यमुन्नु अलैकुम अन हदाकुम लिल ईमानी इन कुंतुम सादिकीन। इन्नल्लाह यअलमु गैबस समावाति वल अर्द वल्लाहु बसीरुम बिमा तअमलून। सदक़ल्लाहुल अज़ीम। जज़ाकल्लाहु खैरा। अल्हम्दुलिल्लाह, आज हमने सूरतुल हुजुरात का सबक मुकम्मल कर लिया है। अल्लाह रब्बुल इज़्ज़त से दुआ है जो आज पढ़ा सुना गया है अपनी बरगाह रहमत में कबूल व मंजूर फरमाए। अगली वीडियो में इंशाअल्लाह ताला इससे अगली सूरत क़ाफ की इब्तिदा करेंगे। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। अल्लाह हाफ़िज़।